السلام علیکم دوستو، کیا حال ہے؟ خیرت سے ہو؟ ٹھیک ٹھاک دوستو. آج میں چکور کی اقسام کے بارے میں بتاؤں گا. اقسام ٹو، اقسام ون اپلوڈ کیا ہے، اقسام ٹو کا بارے میں آج بتاؤں گا. جو فسٹ کراس ہے اس کے پاس، اس کے ساتھ جو کراسنگ کرے گا وہ کیا بچہ دیں گا، اس کے حوالے میں انشاءاللہ آج بات کریں گے. اور دوسرا ویڈیو میں جو ون ہے اس میں ایک بات ہم سے بھول گئے، جو فسٹ کراس اوریجنل پیور مسکتی کے ساتھ جب سادہ مادی کراس کروں گے تو وہ فسٹ کراس بچے دیں گے. ٹھیک ہے، فسٹ کراس بچے جو ہے اس کا مادی پالتو ہے اور نر جو ہے وہ کام کا ہے، مادی انڈے نہیں دیتا ہے، مادی بالکل پالتو ہے. تو انشاءاللہ آج فسٹ کراس کے حوالے میں بات کریں گے کہ فسٹ کراس کون سا ہے اور اس کا پہچان کون سا ہے اور کس کس کے مادی کے ساتھ یہ کراس ہوتا ہے اور پھر کیا بچے دیتا ہے. انشاءاللہ اس کے بارے میں آج میں آپ کو بتاؤں گا اور میں خود بھی آپ کو اپنی تصویر دکھاتا ہوں آج آپ کی تسلی کے لیے یہ ایک ویڈیو میں، کیونکہ میں ہمیں مزہ نہیں دیتا ہے کہ میں ویڈیو میں آ جاؤں. خیر آج مجبور ہوں ایک ویڈیو میں آتا ہوں، بہت دوستوں نے یہ میسج کیا ہے. دوستو یہ فسٹ کراس مسکتی ہے، آج اس کے حوالے میں بات کریں گے انشاءاللہ، اس کا اقسام اور اس کا جو کراسنگ ہے کس کس مادی کے ساتھ ہوتا ہے. اور میں خود سردار پارم والا ہوں دوستانو، زا سردار ہم دا پارم والا. آج کمستی سر خبری کونستی پہ خدمت کے مار وقت چینل سر سبسکرائب کی. دوستو چینل سبسکرائب کرو، نن بدا دروش ہے مچ دا کم زرک دی او دا دا کم مادیان سر کراسی او کم بچان ورکی دا چه دی پاست کراس مسکتی دی اول کراس سرسری چورتا وای دا گور دا دازه سا دا دازه پری دا تور دی او دا چه دی دا دی سور یا بور ورتا وای سیسو مطلب در دازه پری تور رازی بیا دی خواتا سور رازی دیتا سرسری یا اول کراس وای پاست کراس. دوستو یہ جو ہے فسٹ کراس ہے، اس کا پہچانی کدھر سے لے کر ادھر تک یہ کالا ہے. ٹھیک ہے، اور ادھر سے ادھر تک لال ہے، یہ سرخ رنگ نہیں ہے، یہ لال. دوستائے عزیز یہ کیا است اول کراس مسکتی است فسٹ کراس، یہ کیا است دا یہ جگہ دا یہ جگہ بلیک کلر است، پا پارسی یاد نداریم که بلیک چی رنگ است. دیگه که است رید است، یعنی سرخ کلر است. یکی است اول کراس است، یعنی سایی کو یه اول کراس است. ماشاءالله خوب که بکم است. یکی است که دا اول کراس مادی یا دا دویم کراس مادی کراس میکنی، یه دوم کراس بچه میده. اگه دا پیور کراس میکنی یه باز، اگه دا پیور کراس میکنی یکی از باز پاو کم بچه میده، بچه تر که ما گفتم در دیگه ویدیو. دوستانو دا چه دی اول کراس دی، دا چه دا ساده ماده سر کراس که دا دویم کراس بچه هم ورکی، اگه که دویم کراسی که اول کراس ماده ای دا پیاور مادی سر چه کراس که دا ویا پچتر بچه هم ورکی پینزا ویا یا پچتر چورتا وی. بل دا چه دی اغا بچه دیر غط را زیا پچتر چکم دی، مطلب دا پچتر مادی سر دا نر چه کراس که دیر غط بچه هم ورکی پچتر بیا دیر شایست بچه هم دا جواب کراس دا سی لر دا دیس دا پیاور مادی بل انشالله سر کم مادی بلا کراس چیزی چاگه دروشیم او سرسری مادی چی دیا خوزیتی اندیر نکی اگه نکی داغه سر کبیا دا پیاور مادی سر ساده کراسی داغه سرسری چی بیدی اگه اگه کی. دوستو یه جوی پست کراسی اس که سات اگر اوریجنال پیاور مسکتی کراس کرونگی تو یه پچتر بچه دیگا، پچتر جوی و پیاور کو نزدیک ہے، مطلب پیاور کی طرح لگ رہا ہے اور ماشاءاللہ بہت بڑا قد بھی کرتا ہے، فلحال میرے پاس نہیں ہے. اور اگر اس کے ساتھ سادہ مادی یا سیکنڈ کراس مادی کراس کروں گے
تو یه سیکنڈ کلاس بچه دینگا چای ساده ما دیو یا سیکنڈ کلاس تو آج یه یه تا یه ویڈیو پس کلاس کیا ودیم انشاءاللہ اور وی ویڈیو بھی آئیں گا انشاءاللہ چکور کی اقسام کے بارے میں کیونکہ چکور بہت پلال باقی ہے ساده یه سیکنڈ کلاس ہے اس کے حوالے بھی پر بھی بات کرے گی انشاءاللہ اور چینل سبسکرائب کرو دوستوں کے ساتھ شیئر کرو ویڈیو آخر تک دیکھنا دوستانو چینل سر سبسکرائب کی او د ملګرو سره شیئر کوی ان شاء الله موږ تاسو په خدمت کې یو چې کوم معلومات لري هغه میسج راته کولای شي او ان شاء الله موږ تاسو ته معلومات ورکوو چې په واسه پرې پنځه تاسو سوال